کملی والا آیا، او جیندے آیا دنیا وس پئی۔ بسم اللہ۔ او جیندے آیا دنیا وس پئی، اکھ روندی سی تے ہس پئی، اوندے آوݨ دی جدوں دس پئی، ہر سنی جشن منایا، ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا۔ سݨاواں ذرا، نہ کراواں بھائی؟ سبحان اللہ آکھو، قبلہ حسین جی، آپ توجہ فرمیسو۔ بسم اللہ، حضور دی آمد ہوئی ہے۔ ثم جاء محمد بشيرا ونذيرا۔ ثم جاء محمد بشيرا ونذيرا، صلوا عليه كثيرا كثيرا۔ ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا۔ حضور دی آمد تے سب دوزخ ہو ڳئے ٹھنڈے۔ جیویں حالی کجھ بندے سبحان اللہ تے ٹھنڈے ہوئے ٻیٹھے نے، ماشاءاللہ۔ سردی تاں کوئی نہیں، لیکن ٹھنڈے ہوئے ٻیٹھے ہو۔ اللہ سلامت رکھے، عشق رسول دی گرمی پیدا کرو۔ ول ݙیکھو چس کیویں آندی نبی دے ذکر وچ۔ بسم اللہ، بسم اللہ، سبحان اللہ۔ حضور دی آمد تے سب دوزخ ہو ڳئے ٹھنڈے، خالق لڳوائے جھنڈے، نال جڳ وچ پتر ونڈے۔ رب انج میلاد منایا، ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا، ساݙا کملی والا آیا۔ ہوئی ظاہر رب دی رحمت، ملی میں مسکین کوں عزت، شفقت تے کر کے شفقت، ساݙے ویہڑے نوں رنگ لایا، ساݙا کملی والا آیا۔ چلو، اے میرے پیار والا بھرا ہے، تے پہلی ملاقات، پہلے تاں میں چہرہ ݙیہدا رہیا صرف نیٹ تے، تے اڄ میں الحمدللہ بالکل لائیو ݙیہدا پیاں، تے میں انہاں دا حکم دی تعمیل کرݨ۔ اچھا، بسم اللہ۔ اچا آکھو ذرا سبحان اللہ، بسم اللہ۔ آ زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دی وکھری شان، واہ واہ، کھل جاون تے نازل ہووے قرآن، زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دے جیڑھی پڳ، انہاں زلفاں دے جیڑھی پڳ، او 1.25 لکھ نبیاں دی لڄ، زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دے وچ جیڑھا چیرے، ہائے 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 ہائے۔ انہاں زلفاں دے وچ جیڑھا چیرے، انہاں زلفاں دا بلال اسیرے، زلفاں مدنی دیاں، زلفاں مدنی دیاں، انہاں زلفاں دی وکھری شان، واہ واہ، کھل جاون تے نازل ہووے قرآن، زلفاں مدنی دیاں۔ وقت نہیں، ایویں جلدی تاکہ کوئی ناراض بھی نہ ہووے۔ ہک میں حکم دوستاں دا مدینے دی نعت بھی سݨاوݨی ہے، شہر مدینہ ہووے، ہووے، مدینہ ہووے بھائی۔ ذرا سبحان اللہ آکھو، کیونکہ میں ہݨ جلے اساں آپ تھکے ودے ہیں، میں تہاکوں کیویں آکھاں بھئی تساں سبحان اللہ اچی آکھو۔ ماشاءاللہ جی، اساں پڑھݨ وچ مصروف ہیں، تساں سݨݨ وچ مصروف ہیں۔ ماشاءاللہ، حضور دے دیوانے، ذرا ٹھر کے آکھو سبحان اللہ، بسم اللہ۔ شہر مدینہ ہووے۔ جی، ایویں کھول، ایویں ذرا کھول بابے، ماشاءاللہ۔ شہر مدینہ ہووے، روضے دی چھاں ہووے، دلڑی اے میݙی آہدے سوہݨے دا نام ہووے، دلڑی اے میݙی آہدے سوہݨے دا نام ہووے، بابو سلام ہووے، مواجہ شریف ہووے، اکھیاں دے سامݨے سوہݨا صدیق ہووے، اکھیاں دے سامݨے سوہݨا صدیق ہووے۔ ثم الرضا عن أبي بكر وعن عمر۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ثم الرضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم۔ بابو سلام ہووے، مواجہ شریف ہووے، اکھیاں دے سامݨے سوہݨا صدیق ہووے، جنت البقیع وچ قبر دی تھاں ہووے، شہر مدینہ ہووے، روضے دی چھاں ہووے، عمر وچ عمر ہووے۔ سبحان اللہ، جلدی جلدی ہووے نا، بسم اللہ۔ عمر وچ عمر ہووے، دل وچ علی ہووے، جݙاں میݙی جند نکلے، سامݨے نبی ہووے، جݙاں میݙی جند نکلے، سامݨے نبی ہووے، عمر وچ عمر ہووے، دل وچ علی ہووے۔ علی ہووے بھائی۔ صدیق پڑھے، عمر پڑھے، عثمان پڑھے، علی پڑھاں؟ ذرا اچا آکھو سبحان اللہ، بسم اللہ۔ بسم اللہ، قبلہ استاد محترم، آپ توجہ فرمیسو۔ بسم اللہ، کون علی؟ علی امام من است و منم، غلام علی۔ علی امام من است و منم۔ امتیاز بھائی، میں قیمتی جملے کھڑا پڑھداں۔ حقیقت، قاری صاحب دے بعد تو کوئی فارسی ول ٻیا کوئی نہیں سݨیندا، میکوں پتہ ہے۔ بسم اللہ، ذرا سبحان اللہ آکھو، سبحان اللہ آکھو، میری محنت ضائع نہ کرو، ماشاءاللہ، اچا آکھو سبحان اللہ۔ کون علی؟ علی امام من است و منم، غلام علی، ہزار جاں فدا بنام علی، علی دی دم دوا اے درد منداں، سو مشکلم پیر یزداں، دیکھا جو سر عرش پہ ولی لکھا ہے، قسمت کی لکیر